അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു. പ്രിയമുള്ളവരെ, പരിശുദ്ധമേറിയ മാസങ്ങളാണ് നമ്മുടെ മുമ്പിൽ ഉള്ളത്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഈ മാസങ്ങളിൽ നല്ലതുപോലെ ഇബാദത്ത് എടുക്കാനും മുത്തായത്തങ്ങളെ സ്നേഹിക്കാനും അല്ലാഹുമായി കൂടുതൽ അടുപ്പം സ്ഥാപിക്കാൻ അല്ലാഹുവിനും മുത്തായത്തങ്ങൾക്കും ഇഷ്ടമുള്ള കാര്യങ്ങൾ മാത്രം ചെയ്ത് ജീവിതം നന്നാക്കാൻ അള്ളാഹു നമുക്ക് ഭാഗ്യം തന്നെ ഗ്രഹിക്കുമാരാകട്ടെ. അള്ളാഹു സുബ്ഹാനഹു വ തആല മരണം വരേക്കും ഇസ്സത്തുള്ള, അന്തസ്സുള്ള, അഭിമാനമുള്ള, റാഹത്തുള്ള ജീവിതം അള്ളാഹു നമുക്ക് ഏവർക്കും പ്രദാനം ചെയ്യട്ടെ. നമ്മുടെ മനസ്സിലുള്ള എല്ലാ ആവശ്യ ആഗ്രഹങ്ങളും അള്ളാഹു തആല തീർത്തു തന്ന് അനുഗ്രഹിക്കുമാരാകട്ടെ. എല്ലാ രോഗങ്ങൾക്കും അള്ളാഹു തആല പൂർണ്ണ ശമനം അള്ളാഹു തന്ന് അനുഗ്രഹിക്കുമാരാകട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. ഇസ്തഗ്ഫിറൂ റബ്ബക്കും إنه كان غفارا أستغفر الله العظيم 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 أستغفر الله العظيم. جددوا إيمانكم ونفروا قلوبكم وزينوا ألسنتكم بقوله لا إله إلا الله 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 لا إله إلا الله. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് ചൊല്ലേണ്ട അതിപ്രധാനപ്പെട്ട ദിക്ർ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ അവിടെ പഠിപ്പിച്ച അത്ഭുത ദിക്ർ. ഈ ദിക്ർ ചൊല്ലിയാൽ 99 രോഗങ്ങൾക്കത് പരിഹാരമാണ്. 70ഓളം പ്രയാസങ്ങൾ നീങ്ങിക്കിട്ടാൻ ഈ ദിക്ർ കാരണമാണ്. അതേപോലെ തന്നെ മഹാന്മാർ നമുക്ക് പഠിപ്പിക്കുന്നു, ഒരാൾ 100 തവണ ചൊല്ലിയാൽ അദ്ദേഹത്തിന് ഒരിക്കലും ദാരിദ്ര്യം വരില്ലെന്ന് മഹാന്മാർ നമുക്ക് പഠിപ്പിച്ചു തരുന്നു. മരണം വരേക്കും അദ്ദേഹത്തിന് ഒരിക്കലും സാമ്പത്തികമായ ബുദ്ധിമുട്ടുണ്ടാവുകയില്ല. ഇത്രയും അത്ഭുതകരമായ ദിക്റാണ്. എല്ലാവരും നല്ല ആത്മാർത്ഥമായി കൂടെ ഏറ്റു ചൊല്ലണം. അല്ലാഹു തആല സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم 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 لا حول ولا قوة إلا بالله العلي العظيم
لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم
لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم إن شاء الله നമുക്കിനി സ്വലാത്തിലേക്ക് കടക്കാം. ആദ്യം ചൊല്ലുന്ന സ്വലാത്താണ് സ്വലാത്ത് സആദ, വിജയത്തിന്റെ സ്വലാത്ത് എന്നറിയപ്പെടുന്ന അതിമഹത്തായ സ്വലാത്ത്. 6 ലക്ഷം മറ്റു സ്വലാത്തുകൾ ചൊല്ലിയ പ്രതിഫലം ഒറ്റ സ്വലാത്ത് ചൊല്ലൽ കൊണ്ട് നമുക്ക് ലഭിക്കുകയാണ്. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. إن شاء الله ممكن സ്വലാത്തുൽ കമാലിയ ചൊല്ലാം. അറ്റമില്ലാത്തത്ര സ്വലാത്ത് ചൊല്ലിയ പ്രതിഫലം നമുക്ക് ഒറ്റ സ്വലാത്ത് ചൊല്ലൽ കൊണ്ട് ലഭിക്കും. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും 11 തവണ കൂടെ ചൊല്ലും. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله
وكما يليق بكماله. إن شاء الله ممكن صلاة العالي القدر 10 തവണ ചൊല്ലാം. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. إن شاء الله ممكن അതിമഹത്തായ നാരിയത്ത് സ്വലാത്ത് 11 തവണ ചൊല്ലാം. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرواهب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرواهب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنهل به العقد وتنفرج به الكرب وتقضى به الهوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك.
اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحفائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحفائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحفائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحفائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحفائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحفائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحفائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحفائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. إن شاء الله النبي صلى الله عليه وسلم തങ്ങളോട് മുഹബ്ബത്ത് വർദ്ധിച്ചു കിട്ടാനും തങ്ങളെ പൂമുഖം നമുക്ക് മനാമിലും മക്കളത്തിലും കാണാനും നമ്മുടെ സ്വഭാവം അവിടുത്തെ സ്വഭാവത്തോട് അലിഞ്ഞു ചേരാനുള്ള തൗഫീഖിന് വേണ്ടിയുള്ള ഒരു പ്രാർത്ഥനയോടൊപ്പമുള്ള ഒരു സ്വലാത്താണ്. اللهم يا رب سيدنا محمد صلى الله عليه وسلم وآل سيدنا محمد صلى الله عليه وسلم أسألك بحق سيدنا محمد صلى الله عليه وسلم أن تصلي على سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تحبب إلينا سيدنا محمدا صلى الله عليه وسلم وأن تحببنا إلى سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تخلقنا بأخلاق سيدنا محمد صلى الله عليه وسلم
وأن ترزقنا المتابعة لسيدنا محمد صلى الله عليه وسلم، وأن ترفع الحجاب بيننا وبين سيدنا محمد صلى الله عليه وسلم، وأن تجمع بيننا وبين سيدنا محمد صلى الله عليه وسلم في الأول والآخر والظاهر والباطن والسر والعلانية واليقظة والمنام والحياة والممات في الدنيا والآخرة في لطف وعافية آمين. إن شاء الله ممكن نتيب الصلاة 3 തവണ ആത്മാർത്ഥമായി ചൊല്ലും. എല്ലാ രോഗങ്ങളും തൊട്ട് പരിപൂർണമായ ശിഫാഹ് ലഭിക്കണം. വരാനുള്ള അള്ളാഹുവിൻ്റെ ഖലാഹിൽ വിധിച്ചിട്ടുള്ള രോഗങ്ങൾ അത് തട്ടിത്തൂരത്താവണം. അള്ളാഹുവിൻ്റെ ഖലാഹ് വരെ അവൻ മാറ്റിമരിക്കും. മുത്തായ തങ്ങളുടെ സ്വലാത്തിൻ്റെ ഹക്ക് കൊണ്ട് അള്ളാഹു സ്വലാത്ത് ജീവിതത്തിൽ പതിവാക്കണം തൗഫീഖ് തരട്ടെ. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദിൻ തുബ്ബിൽ ഖുലൂബി വദവാഇഹ വഅഫിയത്തിൽ അബ്ദാനി വശിഫാഇഹ വനൂറിൽ അബ്സാരി വദിയാഇഹ വഅലാ ആലിഹി വസ്വഹ്ബിഹി വസല്ലം. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദിൻ طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. ഇൻഷാല്ലാ മഹാനായ ഇമാം ശാഫിഈ റളിയല്ലാഹു അൻഹു ജീവിതത്തിൽ പതിവാക്കിയ സ്വലാത്ത്. اللهم صل على سيدنا محمد بعدد من صلى عليه وصل على سيدنا محمد بعدد من لم يصل عليه وصل على سيدنا محمد كما أمرت بالصلاة عليه وصل على سيدنا محمد كما تحب أن يصلى عليه وصل على سيدنا محمد كما تنبغي الصلاة عليه. إن شاء الله ഔലിയാക്കന്മാരുടെ ഉന്നത പദവിയാകുന്ന വിലായത്തിന്റെ മർത്തബയിലേക്ക് എത്തിച്ചേരാനുള്ള പ്രാർത്ഥനയാണ്. اللهم اغفر لأمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صلح أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم فرج عن أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم ارحم أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم تجاوز عن أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم اجعلنا من أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. الله يعني സ്വീകരിക്കണം അല്ലാഹ്. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി ദുആയിലേക്ക് കടക്കാം. എല്ലാവരും ആത്മാർത്ഥമായ ഉദ്ദേശങ്ങൾ കരുതി ആമീൻ ചൊല്ലാം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد الرحم الراحم يا الملك الجبار يا الله. നീ കബൂലാക്കണം അല്ലാഹ്, നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹ്. മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹദ്റത്തിലേക്ക് ഇതിന്റെ സവാബ് നീ എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ അവിടുത്തെ ഉമ്മ ബാപ്പയുടെ ഹദ്റത്തിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹ്. ഇവിടുത്തെ ഭാര്യന്മാരുടെ ഹദ്റാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹ്. ഇവിടുത്തെ മക്കള്, പേരമക്കള്, ജിദാദികള്, സ്വഹാബുൽ കിറാം, സർവ്വഅംബിയ മുർസലീങ്ങള്, സ്വാലിഹീങ്ങള്, മഹാന്മാർ, മഹത്തുക്കള്, മശായിഖന്മാർ, ഉസ്താദന്മാർ, നമ്മുടെ ഓരോരുത്തരുടെയും കുടുംബത്തിൽ നിന്ന് മരിച്ചുപോയ എല്ലാ മുഅ്മിനാത്തുകളുടെ ഹദ്റാത്തുകളിലേക്ക് എത്തിക്കണം അല്ലാഹ്. മഹാന്മാരുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് നമ്മുടെ ജീവിതം നീ പൊരുത്തപ്പെട്ട ജീവിതമാക്കണം അല്ലാഹ്. നമ്മുടെ ഖൽബ് ശുദ്ധിയാക്കണമല്ലോ. ഞങ്ങൾക്ക് നീ തഖ്വ നൽകണമല്ലോ, ഈമാൻ നൽകണമല്ലോ, വറഹ് നൽകണമല്ലോ, സംശുദ്ധ ജീവിതം നൽകണമല്ലോ. മാതാപിതാക്കൾ, ഉസ്താദന്മാർ, ഭാര്യമക്കൾ, കൂട്ടുകുടുംബാദികൾ, കൊണ്ട് ഏൽപ്പിച്ചവർ, നമ്മുടെ കൂടെ സ്വലാത്ത് ചൊല്ലുന്ന ഓരോരുത്തരെയും നീ ഏറ്റെടുക്കണമല്ലോ. എല്ലാവർക്കും നീ ഖൈർ നൽകണമല്ലോ. എല്ലാവരുടെ ഹലാലായ ഉദ്ദേശങ്ങൾ നീ ഹാസിലാക്കണമല്ലോ. അല്ലാഹുവേ നീ ഹാസിലാക്കണം അല്ലാഹ്.
പടച്ചവനെ നീ പൊരുത്തപ്പെട്ട ജീവിതം നൽകണമല്ലോ. നമ്മുടെ എല്ലാ തെറ്റുകുറ്റങ്ങളും നീ മാപ്പ് നൽകണമല്ലോ. ഇനിയുള്ള ജീവിതം നിന്റെ പൊരുത്തത്തിലാക്കണമല്ലോ. നീ അനുവദിച്ച കാര്യങ്ങൾ മാത്രം നമ്മുടെ കണ്ണുകൊണ്ട് കാണാനും, കൈകൊണ്ട് തൊടാനും, കാലുകൊണ്ട് നടക്കാനും, ശരീരത്തിലുള്ള ഓരോ അവയവങ്ങളും നീ പൊരുത്തപ്പെട്ട നിനക്ക് മാത്രം ചെലവഴിക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണമല്ലോ. അത്തരത്തിലുള്ള നല്ല ജീവിതം നൽകണമല്ലോ. നല്ല തഖ്വയുള്ള ജീവിതം നൽകണമല്ലോ. തഖ്വയുള്ള ഈമാനുള്ളവർക്കുള്ള ജീവിതം നൽകണമല്ലോ. ആരോടും ഉറപ്പില്ലാതെ, ദേഷ്യമില്ലാതെ, ഹസദ് കിബറില്ലാതെ, വഞ്ചിക്കാതെ, ഗീബത്ത് നമീമത്ത് പറയാതെ നല്ല നിലക്കുള്ളൊരു ജീവിതം നൽകണമല്ലോ. അല്ലാഹുവേ, പെട്ടെന്നുണ്ടാകുന്ന അപകട ദുരന്ത മരണങ്ങളെ തൊട്ടു കാക്കണമല്ലോ. പേടിപ്പെടുത്തുന്ന മരണങ്ങളെ തൊട്ടു കാക്കണമല്ലോ. നല്ല വീട് നൽകണമല്ലോ. നല്ല ജോലി നൽകണമല്ലോ. കടമുള്ളവർക്കുള്ള വഴികളെല്ലാം നീ തുറന്നു തരണമല്ലോ. ഹലാലായ സമ്പത്ത് നൽകണമല്ലോ. മക്കളുടെ കല്യാണം എടുത്തവരുണ്ട്, സാമ്പത്തിക ശേഷി നൽകണമല്ലോ. അല്ലാഹുവേ, സാമ്പത്തികമായ എല്ലാ ഒരുക്കങ്ങളും നീ ശരിപ്പെടുത്തണമല്ലോ. അല്ലാഹുവേ, വിവാഹപ്രായത്തിൽ ഒരുപാട് യുവാക്കൾ, യുവതികളുണ്ട്. അനുയോജ്യ ഇണകളെ നൽകണമല്ലോ. മക്കളില്ലാതെ വിഷമിക്കുന്നവരുണ്ട്, മക്കളെ നൽകണമല്ലോ. തന്ന മക്കളെ സ്വാലിഹീങ്ങളിൽ പെടുത്തണമല്ലോ. നമുക്കെല്ലാവർക്കും ധാരാളം സ്വലാത്തുകൾ ചൊല്ലാനുള്ള തൗഫീഖ് നൽകണമല്ലോ. റബ്ബനാ ആതിനാ ഫിദ്ദുനിയാ ഹസന وفي الآخرة حسنة وقنا عذاب النار. آمين برحمتك يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.